گفته که امی بلید برای هیر ریموو کدو برای زن چی حکم داره؟ فرق نداره، بلید جایی که لازم استه. حالا مرد اخ نمیدنه ریش را بلید دیه چون حرام استه. غیر از او دیگه هر جایی که خلاصه بلید استعمال شده میتنه برای از او مویا ریموو کنه، زن و مرد بلید یوز میتنه، هیچ اشکال نداره. از نظر شرعی و دینی اشکال نداره. از نظر میڈیکل اثرات را داره. از نظر میڈیکل مثلا تو موگن آدم کوشش کنه بلید زیاد استعمال نکنه، پوست را خراب منه. انا شمو ده مردا هم امزو مشین آمده که مثلا کاری بلید را مونه، اما بلید استعمال نموشه. خصوصا د ملکای غربی که بورین تو اونجی حتی امو دکانای نایی، دکانای خلاصه آرایشگر هم بلید یوز نمونه، مگر خود آدم بوگه که بلید مثلا خط مر بلید بیزن خو مونه، لیکن کوشش مونن که بلید یوز نشنه. آجکل مخصوص مشینا جور شده که در حد بلید خلاصه موی آدم را برطرف مونه. دیگه چرا بلید موگه نشنه؟ چون که د ذریعه بلید ناجوریا مایه، خلاصه پوست آدم خراب موشه و او جایی که بلید یوز موشه معمولا او پوست شی سیاه موشه. یعنی خلاصه ای از نظر میڈیکل است، اما از نظر شرعی گفتم اشکال نداره بلید اگر یوز کنه. خب چون ما کم میڈیکل خواندم، درس خواندم، از خاطر گاهی شما میڈیکل معلومات را میدم که البته دایرکت د حساب دینی او چیز نیه، لیکن خب خوبه امو قس که ما از باره ازو طبی چیزای شی هم خبرم، شما ره گاهی موگم.